السلام عليكم ورحمة الله وبركاته مغعي قوا نعيمة حلقة آت إكا داوني سانوا جانل كياني آديغة هي إس أخو ما شاء الله تبارك الله موقال كان شلا أيو نغباق دي شلا أنا لصوت دوبي ما توقسو لبعلي نويا سو دوادر ما نسحب تيد ولا راح جانل كآديغي سهو واكنا موقال كي لبا مران كسو علي نويا شلا ونو سورت غري واهي حدا إن شاء الله إنه نو ونكسن هذا هدي إلى يراه إن وقت دم بس ودوه يا وإن سو جارة إن شاء الله ما أنت أو أت إسسي محق هاي ما مشين وكم أتسنتين ولا لي إسلاه أنا إما محق ده عين وكسو دوه بلا ده هاي وحدا سو قد منو إن شاء الله ولا لي ساك إلا سو حديد إلا ما أنت أدنى كل واتساب كو إن كسي هي أخبار إيه هذا أنا مركا واكنا ليسكي إن شاء الله دي أدنى كل سبت هاي أدنى كسو دوينا سو دوه kusoo dhow jornaalka adigis oo cid laga leeyahay ma jirto waa wada muxuu ahaay in wada jihada la ila wada jihadeena wada dadaleena waa wada halgameyna higsi yaani isku higsi yana insha Allah in inta salaan isku soo aruurtina caafimaadka kusoo aruureysa oo waxaan ku ilaashanayna jornaalkan caafimaadkeena waxa waa walaalaha su'aalihi ka yimaaday ani aan ka soo jawaabaa faa'iidooyin far badan aan ka wada helna insha Allah een muqaalki waa kana marka ma waxa waa juskii saddexaad isbuucii tobnaad walaalihii igala soo bilaabay jornaalka adigiisa hoo min bidaaya maalmihii u horeeyay oo ilaa hadda ila socdo maasha Allah tabaarakallah ina hol soo qabane waa ogtihiin ina caafimaadkeen wax badan iska bedelay waa ogtihiin haka reebanina marka walaalaha kale gaarsiya hadii caajis adoo la daalan dhicaysi aad jawjaw tahood sarwaal ku shaqeynoysid gurigu markaa joogtid banaanka moodo banaana sarwaal u qaadanay ma ah gurigu markaa joogtid inta sarwaal xiratid faanad yar isku ridid jaw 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 arqof kaana ma ahaan jiray aniga ay ka taaganta waxaan aniga dareemayaa adiga aan kula dareemoya sababtoo ah hadii saas aad yaani dareemoysid qof kale inta oo yaani baati gees ka jeexan maanta dhan caajisan wax ma qabsan kari dhahaayo sariirta saaran waxa uga reebtid oo adiga ugu xarxaragootid waxaan u maleeynaa xaq dar inay tahay ha ku xarxaragooni la wadaag waxaan sameeyay aniga ma sameey kartaa haduu sameeyin karin qofka hataa marar badan waxa dhacda qofki inaa wixii uu soo gudbinaysid uu sameeyin karin oo adiga sidii aad u sameeyso uu sameeyin karin dhirigili garab istaag riix riix in qofka inuu jeefa daran ma ahane haduu fadhiyo waa la joojin karaa marka walaalahan insha Allah xogaa soo fadhiista si nili joojiyo marka joogstiina socotiin socodka kadibna hadana aan u wada orodno insha Allah intaas noo guubaabadii iyo dhirigelintii aad naciimo ku taqaaneen oo qofnu ma rajaynayo inuu sariirta yaabanaha la saarnaado ama inuu banaanka soo fadhiisto yaabana daaman kale heesto may intaas in ka qurux badan oo ka wanaagsan oo ka xikmad badan oo Ilaahay noo abuuray oo inaan wax qabsan karno wax sameysan karno wax bedeli karno wax soo kordhin karno wow waa tirna dilay ila waaga bari waa marka een ahad inuu uga bilaabanayso kulli maanta wayna dhaaftay hadii ay ku dhaafin oo muxuu ahaay een qofad subax ay u soo tahay ma wajirtaba ama kaan aniga aan soo duubooy wayna dhaaftaan dhigi karnaa laakiin een halgaab ina liiska markal aan u baahano maho hadhow markal u baahano isla asagaa noo soo noqon doono insha Allah een waa horan waa u sheeg waxaan dhahay liiskii isku mid ah ma soo qoray mid cusub isla asagayaan soo celinaa laakiin hadda waa nooc cusub yahay waa isbuucii tobnaad waa juskii saddexaad walaa waa dhaqaaqne sagaalka subaxnimo iyo labada duhurnimo galabna way noqon kartaa duhurna way noqon kartaa iyay uu noqonaa haddii masawir aad ka qaadanaysid waa kaas waa ka dheereyna insha Allah inaa ujeedin masawir ka qaado markii aan gadaal uga sikado nalka inuu ka yaraanayo umaleysa markii aan kusoo sikado muxuu ahaay ina arkaysiin saburadi weyneed ma aha tantii yareed oo dhexdhexaadkii waa tii gaab midaa ugu yar tantii dhexwaaye midna waa tii weyneed marka tan hadda aan kusoo shal kusoo diyaariyay labadoodu is ag yaala tan iyo tii kale tan kusoo duubay aabe oo cudur yeelan waayey axadda maxaa quraac noo ahaa canaas iyo liin dhanaan salar iyo zanjabiil hadda kadib hadii aad i weysid markii aan soo duubay saas samee ayga ku bilaabo markasta ayagaan kusoo bilaabo aniga oo jirka isbuuca awalka hore dhaquugaasaan ku bilaawnaa dijaaj brokli iyo nyaanya noogu xigtay aan salaatada ku darso
عن صلاته كدرسه وحمدي بيس هدي أكو درستي عن صلاته حلقي قاعدك وهاي ورن إن استعمالش ده اللي باهي سنين أناناس كيل نعناع للنان وانت انشيدين جرني الناس جابك حد ما انت قوصتي جابك كوحيقي بسنين تبريئه ان قوصو دي لا يراه دي مدير يرو قاقاما اسو قوتين واكاس دي قرغ لغو دي استعمالا ان وابا لغو دي شيدي كالون كولي فلاور انيانيو يا قادنو تبريئه سنين دي لا يراه تلادو وحواي كروتو كيوي ايو لندنان انت تاس ملكا اسكو شيدي تيد غلاس بوحو كونو قنا وحن أشيغو يودن سغاك صبح نمو كل غو تشيدي سوا دي لا يراه تلادو وكروتو يكوي يلين دانان ان تلادو قادة دي دمحان هاي وكون نيانيو يانساراتو وكون تا دارتي دلعو هدارتي بيوكو فورسو هادو مركاس سيدي أدوني سيدو جعلاني سيدو لوركي مربو أسو جيلي ايدو بيلو فورنا أسو جيلي ايدو لا دلعا أسو جيلي ايدو حواجياشي ويحيو عنو لغو سمينا ينو أسو جيلي هاد مركز سيدي أتجعليسيني سيد أسميسو أو أدي عمتاد أتجعشي وأميدها دوح كوتريسو أربعو يعن وبربروني يانيانيو بربروني يانيانيو وشيدانينا سيدي أتقانين وا سيدي أتقانين عباد بربروني وين تسو قادتت روري حبو يانيا قادتت محو هاي يعن شيدو حاكو درسان كرتا كبسر حاكو درسان كرتا محو هاي عرفي صورن وكو شيدانيسا أما نعناع أما كبسر أما ريحان وحي آي سيدي كده شيدو بكير قروح بدنو عرف بدنو كال عرق كونو قونا هاس ديهن أما نعينا نكاليهت على درقا سيفي عنا لوغو درقا لابد حلي انتو قد حيس اتي قاج قادرين انتو قجارا حيسانا او اندري ونو يالو افكاندا اندري انتو كمو قرنا لو داسبو افكاندا نو اندري حلي جي مركز قاج قادرين انتو قجارا يا افكاندا ان سلاطة وحاسو لن سيفي عنو استعمال معناها كمده هاي لابد انتو قد حيس وحنا ها عمني ما في ان صلاته دا عوني كرتا قجاركا عوني كرتا وحا عوني كرتا محوان هاي ان افكاندا دا كلي وحان ديدن نهاي انان حلقان انسو دح قلنو واح كاربون هيدريت اما واح بروتين وين او هادو جيركي انسلين او اباهان هاي وحوسن جيرك انسلين او اباهان اينين وان عوني كرنا انتاس ان شاء الله ان ليلة فهمو قجاركا دا كده ركتت انسلين مو اباهان هاي جيركا او كل قوسكي سمكا هاي سكرتا دي قاد مكعيسو كاد بدن نولي هو كوسي كالمينا انو واح بدن كاسارو هيلب كاري دا آسور تقل اه ان سيدو كالي افاكان دا ان مكا عنتيد يعني ان قياس احان كوالا مكا عيسو كل كوسكي سكورت دي جيدي مو ملو باحنا انسلين سيدو كالي ان احان سلاطة دا باقول مجيس مكا عنتيد قجار كوالاميد نياهد والاميد حيلي دا سودان انتو دي حيسو ساسد ان شاء الله استعمال كرنا واربعو محان راهي بربروني ان يانيو حلي دو دحيان ساس كدبر ان اربع صلبوكو اي زيت زيتون واي دي لا يرا زيتون ده هي سنين معصر لو ده بوا سو قري استعمال مرك خارك حتى من ميرها او سيسنت وا وال سمي كرا ان او امبو دحيد لو شبت او لو عنو وعلى سميا ما سميا اني قبا دي اتميني سيد قميص انا او خيكتو تفاح يا كيل يا لينانان مرك زنجبيلكي هرودي ات سو غدتي نعناعي ات سو غد وعصر مرب ممكن أنت تكشوا يصير قلاش وآد يكون فعالين إن قميصي دجاج يكابش عن سلطة دي إنيانة دي يوي جرب سعدان أو كمية رأيين إن شاء الله أنا إلى فانتين جمعة نص هرت دي له يراه جمعة وحن كقرن هاي تفاح تفاح كي عجرنا وإن سو شيء سلري يزنجبيل أوه آدي آدي يعني عصيرات عصير كم جعله حواي تفاح يسلري يزنجبيل أما أناناس يسلري يزنجبيل يلين دانار وآد كيالك كمان لي دانو وحاسوردن ما شاء الله ولكن يعني سلري لما هالي كارو لما هالي كارو جمعة قلون يبروكلي يا قادين ايتهاي حاكو دان سكرتا عن سلاطو محو هاي ان حاكو در سنكرتا سيدو قالي ان حاكو در سنكرتا ان ويحي مركز قدارتي هايو ان نيانيا لهو قجار لهو حصل انه تقدر سنكرتا ان شاء الله وكلون بروكلي لكن بروكلي يكلون مركا اسلي جلسيت فرنكا ان ويسكو كراين وحات راعينيسا اما بيها كرسن كرتا ان بروكلي قدرتي او سيد بيها ارت لكن اني فرنكا انشتا مرولبو فرن واليرا اوفن واليرا اونن وال دا لو قدم خو هاي او فينيشك مركا
أنا صلعت هذا صوجر جرني صلاة اسمك أذن كسب بحزت بس الجدود بهي أهل ستة حواجيو ذين كل جي ذين الكيمرهيسي كركو كشوب أنتو قطر إيه قاعد تعرف شو سعر نساء أنا هلب كان كاري ديسو صبتي دي لا هيراهم وكراتو إكوي لندنان أكون نعنو أن صلعت أكون سيد الأربت وسميسو هرا أصو الشيء مركا مو قال كان أنت سوكسو قبقبون دونها سو قبقبون ميام سقبقبين دونها أصو مالك هاد بدن عيو جيتد واسو مالي جيسي كالينتو سيدا ينقو طبعا إن شاء الله حان دريما أما أكسونون أمن سنة اللي فهم مايو أن عشان فراد اسم فهم وين هذا نمر كان سو مالكو سيها الله ما بو وجرو ما شاء الله خير عاف ماد وإن سلام حان اللي إن بدن إسا هذا إسكور قبا إسو رون هذا إسو قرقار إسو والعليست لما أنت صدن واتر تعرف كنا إيما السلام عليكم ورحمة الله وبركاته.